الو. الو وي. السلام عليكم خويا. السلام ورحمة الله. كي راك خويا؟ راك غاية خويا؟ لاباس الحمد لله. خويا ارحم بابك، عتقونا خطفتنا جماعة نتاع هادو بوركينا فاسو. كيفاش؟ حنا يا خويا حنا جازين دي شيفور، جينا شيفور جبنا خويا دي سلعة، وجينا دوكا راهم خطفونا يا خويا جماعة هادو تاع بوركينا فاسو يا خويا عصابة. عتقونا يرحم بابك. عتقونا الله يرحم بكم. عتقونا شوية غير تعقل هضر ما فهمتش. يا خويا دوكا خاطفيننا راهم عاملين كوردة يا خويا، هادو جماعة عصابة هادو يا خويا يرحم بابك. حنا دوكا كضرب والله ما على بالي وين دوكا، رانو يا خويا رانو حابسين لينا خويا ريوسنا دوكا، راه معنا رئيس العصابة دوكا. دقيقة نجوزوك دقيقة مسيو. الو سالي. الو وي. سافا؟ سافا بيان. Je suis le boss. Vous êtes le boss? Oui. Qu'est-ce que vous voulez le boss? On veut de l'argent. Tu veux de l'argent? Oui, on veut de l'argent, on va tuer des Algériens. Parce que vous insultez. Vous êtes qui toi? Vous êtes où exactement? Pas de question, moi je suis le boss. Je veux 50, on veut 50 000 euros. Maintenant. Pas trop de parler. Passez-moi le... Attends. Algérien, passez-moi. سلام خو. الو. خويا سلام. خويا انتما واش ديركم تما وراكم اكزاكت ما فهمتش انايا. يا خويا رانا الشغل يا خويا، حنا دي شيفور يا خويا، دي كاميو يا خويا. انت تشوفوا عندك كاميون؟ وي حنا 4 بيرسون يا خويا، حنا كل واحد اخويا عنده الكاميون تاعو. ها؟ يا كل واحد عنده الكاميون تاعه. شحال راكم نتوما؟ دوكا خويا حنا في 4. 4؟ 4 دوكا صافي خويا 3 جور دوكا راهم خاطفيننا. لا ما عطونا الماكله يا خويا. واسمك انت واسمك؟ برقودي. ها؟ برقادي بوعصبو. ما فهمتش بو؟ برقادي بوعصبو. بوقادي؟ برقادي بوعصبو. يهدر مليح خويا مانيش نفهم فيك. يا خويا راهم كرشتنا يا خويا. عتقونا الله يرحم بابك. قالوا لنا على قالوا لنا عاودي غير اسمك بالعقل. برقادي بوعصبو يا خو. بوقادي؟ قالوا لنا راهم حابين خويا 50 مليون 50,000 اورو يا خويا. الصحة غير بالعقل. كيف بالعقل يا خويا؟ راهم حابين يقتلوني يا خويا، راهم اغتصبوا واحد يا خويا. صح. انت منين كنت جيت في الترونسبور واش تصوت مش كاميون؟ كاميو يا خويا، جبنا لي بيطون. واش جبتو؟ لي بيطون البيطو؟ البيطون خويا البيطون. اوي عتقونا بيطون خويا. وشنو هذا البيطون؟ البيطون خويا البيطون يا السيمة. صح. منين دخلتوا عليه من جيتو؟ جينا خويا على موريتانيا. دقيقة نجوزك، هذا حبيت نتكلم معاك دقيقة. Salut. الو وي. Vous parlez beaucoup toi. Comment? Vous parlez beaucoup. Parce que parce que vous nous n'aimez pas les Algériens. Donnez-moi votre numéro s'il vous plaît. Attends, nous n'aimons pas l'Algérie. La dernière fois, les Algériens entraient à Burkina Faso. Nous détestons l'Algérie. Nous aimons les Marocains, les Tunisiens. Vous, les Algériens, vous êtes des racistes. Vous êtes beaucoup de racistes. Et vous, comment vous appelez? Je ne sais pas comment j'appelle. Pourquoi tu poses des questions? Attends, écoute-moi. Tu veux que je lâche les 4 personnes? Réponds. Attendez, patientez. Dis-moi, tu veux que je lâche les 4 personnes? Hein? J'ai pas compris. Je te dis, est-ce que tu veux que je lâche les 4 personnes? Pas de l'argent. Si tu veux, Oui. s'il te plaît. Alors dis-moi, vive la Tunisie, vive le Maroc. Qu'est-ce que j'ai dit? Dis-moi, vive la Tunisie, vive le Maroc et Burkina Faso. Vive Burkina Faso. Dis-moi, vive la Tunisie et Burkina Faso. Oui, vive la Tunisie, oui. Et le Maroc. Burkina Faso. Et le Maroc. Le Maroc.
Oui. Le Maroc, ici, vive le Maroc. Et Burkina Faso. Laissez-le tranquille. Burkina Faso. Et aussi Burkina Faso. Dis-moi. Et Burkina, vive le Burkina Faso. Ok. Et dis-moi. C'est mon pays. Ok. Et dis-moi aussi. Sahara marocaine. Quoi? Sahara marocaine. Sahara marocain. أسقونا أسقونا Arrêtez-vous. Arrêtez-vous. Bye. أنا أقول على